نتمنى تكونوا كاملين بخير. دونك في هذا الفيديو غنشوفوا لي زيكستريموم دون فونكسيون، la valeur maximale et la valeur minimale. Là on dit le maximum et le minimum d'une fonction. دونك مثلا عندي في هذا ليكزامبل، دونك عندي منطقه جبليه، عندي دي مونطاني، عندي هادو لي سومي ديال لي مونطاني. دونك عندي هنا يعني هاد لي سومي ديالهم دونك ماشي قد دونك متفاوتين. دونك شنو هي اعلى قمه؟ دونك فوالا هادي دونك باين هذا هو لو ماكسيموم. دونك هذا هو يعني اقصى قيمه ولا اكبر قيمه بالنسبه لهاد لي مونطاني. دونك عندي مثلا الا خديت غير هاد المنطقه، عندي هذا هو اعلى نقطه فيها، اولا مثلا الا خديت هادي دونك عندي هنا اعلى نقطه. دونك هادو دي فالور ماكسيمال دونك ريلاتيف، او بيان عندي هنا اعلى قمه دونك هي لا فالور ماكسيمال ابسولو. دونك اون دي لا فالور ماكسيمال ابسولو، ولا كان عندي يعني اللي صغر منها ولكن يعني كبارين بارابور لواحد البارتي، دونك تنقولوا لو ماكسيموم ريلاتيف. دونك بالنسبه لا فالور مينيمال، دونك هنا كاين اللي غيقول دونك هنا عندي هي على سطح الارض، بما ان عندي هنا بركه مائيه دونك لا فالور مينيمال غادي تكون دونك هنا هي يعني عندي اعمق نقطه هنا. دونك عندي هنا مثلا هذه فالور مينيمال، ولكن هذه فالور مينيمال ريلاتيف. دونك هنا يعني الا خديت هذا العمق هذا ولا لو بروفوندور، دونك عندي هنايا هذه هي لا فالور مينيمال. فوالا دونك لو ميم برينسيپ بور لي فونكسيون. دونك عندي مثلا باغ اكزومبل عندي هنا لا تمبيراتور، يعني هنا عندي واحد لو جور دونك عندي من 7h دونك حتى ل 16h عندي لا تمبيراتور دونك تتغير. دونك عندي في 7h تاخذ لا فالور دونك عندي هنا 5 دوغري، في 8h دونك ولات 15، عندي في 9h دونك ولات موان 10، عندي في 2h دونك ولات عندي 25 ايتترا دونك حتى ل 16. دونك غناخذوا الانترفال، دونك عندي سور الانترفال 7 16. دونك هذه هي لا تمبيراتور. دونك بالنسبه لهاد لا تمبيراتور دونك كتاخذ لا فالور ماكسيمال، دونك كتاخذها هنا، دونك كتاخذها هنا. دونك هنايا الا خديت على الانترفال من 7h دونك حتى ل 9h دونك عندي لا فالور ماكسيمال هي 15 دوغري. ولكن الا خديت الانترفال كامل دونك راه لا فالور ماكسيموم دونك كاينه اللي هي كبر منها اللي هي هذه، دونك هذه هي لا فالور ماكسيمال ابسولو. دونك نفس الشيء بالنسبه لا فالور مينيمال. دونك لا فالور مينيمال دونك ممكن نعتبر هذه مينيموم وهذه مينيموم. دونك هذا هو لو مينيموم سور الانترفال، مثلا عندي هنايا من 13h حتى ل 16h، ولكن عندي واحده اخرى اللي هي صغر منها دونك اللي هي هنا عندي موان 10 دوغري. دونك عندي الا خديت الانترفال من 7h دونك حتى ل 16h دونك لا فالور مينيمال هي موان 10، هي موان 10 دوغري. دونك sur l'intervalle دونك هنا 7 حتى ل 16. دونك autre exemple l'évolution de coronavirus au Maroc. دونك عندي هنايا خديت هنا دونك عندنا هنا لي نومبر دي كا، دونك عندنا عدد الحالات. دونك عندنا هنايا يعني en fonction du temps. دونك عندي مثلا عندنا اول حاله بانت عندنا دونك بانت في لو 2 مارس. دونك في لو 2 مارس كانت عندنا اول حاله، دونك كنا مازال بعادين على 100. دونك بالنسبه ل 5 مارس ولاو عندنا يعني 2 كا، بالنسبه ل 10 مارس دونك ولات عندنا 3، بالنسبه ل 11 ولات عندنا 6، دونك مازال بعاد على 100. دونك عندي في لو 15 مارس ولات عندنا 18، دونك عندنا في لو 17 ولات 44. دونك امتى غتولي 100؟ دونك عندي في لو 21 دونك ولات عندنا 96. دونك عندي هنا لو 21 عندي ولينا كنقربوا من 100. بالنسبه لو 22 ولات عندنا 115، دونك عندنا في لو 22 دونك 115 يعني فتنا 100. بالنسبه ل 23 مارس دونك ولات 143. لو 24 دونك انا مثلتهم بنقط. دونك لو 25 ولات عندنا 225 كا. لو 26 دونك فوالا لو 27 لو 28 دونك ولات 402. دونك لو 28 هي هذه ولات عندنا 402. بالنسبه لو 30 دونك 556. و لو 31 مارس دونك ولات عندنا 617. دونك لو 1 يعني لو 1 افريل دونك غادي نديرها يعني او هازار، ونتمنى ما تكونش يعني نتمنى يبداو ينزلوا. دونك عندنا هنا في لو 1 افريل دونك باغ اكزومبل عندي هنا عندي 700. بالنسبه لو 2 دونك عندنا
باغ اكزومبل دونك غندير هنايا، غنحاول ندير لو ماكسيموم دونك هو 800. دونك يعني هنايا غنعتبر بان ما غاديش نفوتو هاد لو 800. دونك غنعتبر بحال هذه هي لو ماكسيموم. دونك امتى هنايا هاد لو ماكسيموم تخدات؟ دونك هنايا اللي اتان في لو 2 افريل. دونك هنا في لو 2 افريل دونك ولات عندنا 800. دونك هنايا الا بقيت كنكمل يعني زايده طالعه، دونك ما نتمناش توقع. دونك عندي الا بقيت هنا الله يحفظ، دونك الا بقات هنايا طالعه يعني يعني غنفوتو 1000 ولا جو سي با. دونك هنا نتمنى ما توقعش. دونك بويسكو حنايا يعني ستاي ات هوم وهذوك الاعلانات كاملين، يعني غادي تغير المسار ديالها. يعني دونك عندنا يعني جوج ديال المسارات، يا اما غتكمل هكا يا اما دونك غادي ترجع بحال هكا. دونك نتمنى تغير المسار ديالها. دونك الا غيرت المسار ديالها دونك بحال هكا، دونك غيكون هذا هو لو ماكس. دونك هو 800 و الي اتان يعني في لو جور اللي هو 2 افريل. فوالا دونك هنايا عندي نتمنى يعني ما تفوتش 800. دونك هنا لا فالور ماكسيمال ديال هاد لا فونكسيون هادي دونك هي 800. دونك ما كايناش شي، دونك الا خديت هاد ليكزامبل هذا ما كايناش شي نقطه، يعني ما كاينش هنا شي نهار اللي غادي تكون اللي غتكون فايته فيه 800. يعني 800 هي لا فالور ماكسيمال. يعني هنا كيلكو سوا اكس ابارتيان هاد الانترفال هذا، يعني بور توت اكس. دونك بور توت اكس ابارتيان لانترفال، دونك عندي من لو 2 دونك هنا غنسميه اي. بور توت اكس ابارتيان اي عندنا اف دو اكس. دونك هنا سميتها فونكسيون، دونك عندي اف دو اكس غتكون انفيريور او ايغال لهاد الماكس هذا، دونك نسميه ام. دونك نسميها ام انفيريور او ايغال ام. يعني هنا ناخدو اي اكس من هاد الانترفال، يعني اي جور هنايا معمر ما غادي يفوت لينا 800. دونك ام هي 800. دونك عندي اف دو اكس غتكون انفيريور او ايغال 800. وهاد 800 دونك امتى خديناها؟ دونك خديناها في لو جور 2 افريل. دونك غادي نشرح لكم لا ديفينيسيون دونك بالنسبه لو مينيموم اي لو ماكسيموم. لو 7 افريل دونك هو اليوم العالمي للصحه. دونك نتمنى يلقى العالم كامل بصحه جيده وكورونا فيروس تمشي بحالها. ونرجعوا لا ديفينيسيون ديال لا فونكسيون ماكسيمال بلوتو لو ماكسيموم اي لو مينيموم. دونك باغ اكزومبل اللي عندنا فونكسيون بحال هكا، دونك لا ريبريزونطاسيون غرافيك ديالها بحال هكا. دونك عندي هادي دونك هي لا فالور ماكسيمال. دونك الي اتان دونك هنا مثلا نسميه اكس ام. ليماج ديالها هي اف اكس ام. دونك هنا عندي هاد لا فونكسيون دونك الي ديفيني سور انترفال نسميه ا بي. دونك عندي هنا ا، عندي هنا بي. دونك هنا تلاحظوا بان بور توت اكس ابارتيان لانترفال ا بي، يعني الا حسبت ليماج ديالو ديما غنلقاها صغر من اف اكس ام. دونك هنا مثلا اف دو ا دونك هي هادي. عندي مثلا هنا الا كان عندي اكس 1 غنلقى اف اكس 1 هنا. اف اكس ام دونك هادي اف اكس ام. اف بي دونك هي هادي. دونك ديما كاع لي زيماج كلهم غيكونوا صغر اولا تحت من اف اكس ام. يعني هنا بور توت اكس appartient à B, donc on a f de x, يعني هنا quel que soit x appartient à B, f de x inférieur ou égal à f de xm. Voilà, donc on dit que fxm est la valeur maximale de la fonction f. Donc la même chose pour le minimum. Donc par exemple, il a une fonction, donc on dit fonction, la représentation graphique de la halaka. Donc عندي هذه هي la valeur minimale. donc elle est atteinte. donc هنايا x m minuscule. donc عندي هنا f x m. donc هنا عاوتاني عندي هذه اللي ديفيني sur l'intervalle a v. donc pour tout x appartient لهاد l'intervalle a b. donc الا بغيت نحسب لي زيماج كلهم غنلقاهم فوق من f x m. donc مثلا f a donc هذه f a. donc هذه f a. مثلا اف بي دونك هادي اف بي. اف اكس 1 دونك غتجي فوق منها دونك اف اكس 2
اتسيتيرا. دونك ديما غنلقى بان ليماج ديال اكس ام هي اللي اصغر، دونك هي لتحت. دونك غتكون عندي بور تو اكس ابارتيان ا بي on a donc ديما fxm inférieur ou égal à fx. بالنسبه للماكسيموم والمينيموم دونك هنايا الا لاحظتوا تعطي دونك ديما لا ريبريزونطاسيون غرافيك دو لا فونكسيون. دونك يمكن لي نعرف لو ماكسيموم اي لو مينيموم حتى من لو طابلو دو فارياسيون اولا من ليكسبرسيون دو لا فونكسيون. دونك نديرو اكزامبل ديال طابلو دو فارياسيون. دونك كيفاش نعرفوا لو ماكسيموم اي لو مينيموم. Par exemple, on a le tableau de variation de la fonction f définie sur l'intervalle -3, 5. Donc elle est décroissante sur l'intervalle -3, 0, croissante sur l'intervalle 0, 1 et décroissante sur l'intervalle 1, 5. Donc le minimum et le maximum. Donc on dit sur l'intervalle -3, 1. Donc on dit le minimum ou 1 où il est atteint donc le x égale 0. On dit le maximum donc 4 donc sur l'intervalle 0,5 donc on dit 4 il est atteint donc lorsque x égale 1. donc بالنسبه لهنايا donc عندي هنايا valeur minimale وهنا valeur minimale وعندي 0 valeur maximale وهنا valeur maximale. donc هنا الا خديت l'intervalle -3 0 donc غتكون عندي la valeur maximale هي 0 alors que الا خديت l'intervalle كامل donc -3 حتى ل 5 donc عندي la valeur maximale هي 4. donc هذه valeur maximale relative يعني بالنسبه لهاد الانترفال هذا يعني اللي هو جزء من الانترفال الكبير. والا خديت الانترفال كامل دونك كنشوف لا valeur maximale donc هي 4. مثلا عاوتاني دونك عندي la valeur minimale donc عندي sur l'intervalle 1 5 عندي la valeur minimale هي -2 و sur l'intervalle -3 1 donc عندي la valeur minimale هي 1. donc هنايا يعني الصغيره هي la valeur minimale absolue donc هي -2. donc هنايا sur l'intervalle -3 5 عندنا donc le min هو donc le min هو -2 et sur l'intervalle -3 1 donc عندنا le minimum donc le minimum relatif هو 1. donc la même chose هنا pour le maximum donc sur l'intervalle donc عندي -3 5 le maximum هو 4 sur l'intervalle donc هنا le maximum عندي 0 donc ناخذ l'intervalle -3 0 donc هو 0. le max égale 0. exemple soit la fonction définie par fx égale -x au carré plus 2x. donc هنا le but ديالي من هذا l'exemple donc هو le maximum de f. donc كاينين deux méthodes donc soit نديرو l'étude de la fonction يعني étudier les variations de la fonction, donner le tableau de variation puis le maximum, ou bien donc غادي نحسب مباشرة شنو هو le maximum. donc on a f de x égale -x au carré plus 2x. donc يعني le maximum par définition خصني نعرف donc هنا عندي d de f هي r. خصني نعرف que pour tout x appartient لواحد l'intervalle i donc intervalle i appartient r. donc عندي pour tout x de i donc i intervalle من r. donc عندنا f de x خصها تكون inférieur ou égal à f à m donc tel que m appartient l'intervalle appartient à r. donc m un nombre réel. donc شنو غنديرو غنحسبو f de x égale donc عندي هي -x au carré plus 2x. donc نحاول نكتبها على شكل identité remarquable. donc غندير هنا -1 plus 1 égale نعمل par -1 donc عندي x au carré moins 2x
plus 1 plus 1. Donc, elle est identité remarquable. Donc, il y a moins x moins 1 au carré plus 1. Donc, elle dit f de x. Donc, elle dit x appartient à R. Donc, elle dit x un nombre réel. يعني هنا x moins 1 au carré. Donc, elle dit x moins 1 au carré elle est positif. Donc, elle ضربتها في moins 1 غتولي négatif. Donc, غتولي عندي moins x moins 1 au carré inférieur ou égal à 0. Donc, plus 1. Moins x moins 1 au carré plus 1 inférieur ou égal à 1. Donc, هذه هي f de x. Donc, هنا تلاحظوا بأن f de x inférieur ou égal à 1. يعني 1 هو la valeur maximale de la fonction f sur R كاملة. Donc, sur R. Donc, il est atteint في يعني هنا إلا عطيت إمتى غتساوي ليا 0. Donc, هنا إلا عطيت ل x إلا عطيت ل x 1 donc غتعطيني فوالا. دونك هنا غتعطيني 1. دونك إلا عطيت ل x 1 غتعطيني f de 1 هي 1. دو f1 donc égale 1 et la valeur maximale ou là est le maximum de f donc atteint donc le point donc x égale 1 donc sur R bien sûr. Voilà, donc c'est tout pour le maximum et le minimum. Donc la vidéo اللي غندير من بعد donc غيكون sur des exercices là le maximum et le minimum. Et merci وبسلامة.